بلوچی پلیٹ فارم وانگ و زانگ، بلوچ، بلوچی ءِ بابت ءَ زانت و سرپدی دئیگ و بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ءِ، بلوچ ءِ چاگردی و سیاسی چست و ایرانی بنگپاں درشان کنگ ءِ بنجل بزاں پلیٹ فارمے۔ ما چہ مزنیں مدتے ءَ گندگا ایں و مارگا ایں کہ انٹرنیٹ و سوشل میڈیا یک انچیں پلیٹ فارمے بوت کنت کہ ایشی ءِ وسیلہ ءَ ما بلوچ راج و آئی ءِ تاریخ، زبان، دود و ربیدگ ءِ بابت ءَ بازیں سرپدی و زانت دات کنیں۔ ہمے وڑا بلوچ ءِ کش و گور ءِ ایدگہ ملکانی سیاسی، چاگردی و معاشی چست و ایر، ڈیجیٹل دنیا، آرٹیفیشل انٹیلیجنس، ویب سائٹ و اپلیکیشنانی بابت ءَ یا کہ لبزانک ءِ بنکی تہر و بہرانی بابت ءَ نبشتہی، زبانی و ویڈیو ءِ دروشم ءَ بلوچ وتی جند ءِ زبان ءَ زانت و سرپدی دئیگ بوت کناں۔ مئے واہگ انت کہ بلوچی پلیٹ فارم ءِ وسیلہ ءَ ما بلوچانی یک مزن و ہماگیریں پلیٹ فارمے جوڑ بکنیں کہ ایشی وسیلہ ءَ بلوچ ءِ تاریخ، لبزانک، دود و ربیدگ ماں انٹرنیٹ و سوشل میڈیا ءَ ایر کنگ و پہریزگ بہ بیت۔ اے درگت ءَ مئے جہد بیت کہ چہ بلوچی پلیٹ فارم ءَ بلوچی نبشتانک، فکشن، شاعری، ساز و زیمل، آڈیو ویڈیو دروشم ءَ دیما آرگ بہ باں۔ بلوچ ءِ تاریخ، عہدی لبزانک، دود و ربیدگی ساز و زیمل، آڈیو ویڈیو دیما آرگ بہ باں۔ بلوچی کتاب، آڈیو بک جوڑ کنگ و ویب سائٹ و یوٹیوب چینل ءَ ایر کنگ بہ باں۔ بلوچی پلیٹ فارم ءِ وسیلہ ءَ بلوچی کتابانی کمپوزنگ، ڈیزائننگ و پرنٹنگ ءِ کار کنگ بہ باں۔ پہ کمیشن ءِ چکاساں تیاری ءِ ہاترا آن لائن کلاسز ٹہینگ بہ باں۔ بلوچی ءِ تاریخ زانت، لبزانت، گدار نویس، آزمانکار و شاعرانی انٹرویوز گرگ بہ باں و آہانی فکر و ہیال و ساچشت دیما آرگ بہ باں۔ اے گپ ءَ ہچ شک نیست کہ اے وہد ءَ بلوچی زبان سوشل میڈیا ءِ بازیں فورماں موجود انت۔ ہر کس وتی کچ و زانت ءِ ردا وتی جہداں ہمگرنچ انت۔ بلے مئے واہگ انت کہ برزا درشان کتگیں مقصداں گوں سنگینیں و ہنچیں وڑی ءَ دیما بیاریں کہ مئے چاروک، نودربر یا لبزانک ءِ حبداروک معلومدار بہ باں و چرے زانت و زانش ءَ پہ وتی و وتی راج ءَ فائدہ مند بہ باں۔ بلوچی پلیٹ فارم ءِ واہگ و جہد ہمیش بی کہ گوں سائنسی رہبند و یکشلی ءَ انٹرنیٹ ءِ دنیا ءَ بلوچی ءِ کار دیما برگ بہ باں۔ بلوچی plate form YouTube channel.